مثال ہے، آہدن کتے لکے نہ دریا پریت نہ کہیں تھیندا۔ کیا کتے لکے نہ دریا پریت نہ کہیں تھیندا؟ اے سمجھ، نہ دریا چلدا رہندے، بھاویں جتی وی پلیت تھیوے، نہ پاݨی پیوے نہ کتا، او دریا چلدا رہندے۔ تاں نہ تساں اپݨی محنت کرو، اللہ پاک تہاکوں ایں توں مزید نہ ترقی ݙیوے، ایں توں مزید نہ ترقی ݙیوے۔ منافق اتنا سڑن۔ اے ہے سارے پاکستان دے اندر ٻہوں ہک ایندے وچ، کیونکہ ہک بندہ نہ کامیابی دے واسطے اپݨی محنت کریندے اور اوندے مخالف نہ پیدا تھی ویندے۔ اے اڄ دی ویڈیو ہے میݙی محمد شہزاد حکیم لوہا پاڑ عرف تحصیل شجاع آباد، ضلع ملتان، انہاں واسطے، کیونکہ انہاں نے اپݨی محنت کیتی ہے اور اللہ پاک ایں توں مزید نہ ترقی ݙیوے۔ اور کافی لوگ ہن، نہ مخالف ہن، نہ کوئی آہدن یار ایں فلاں، ایں سارے پیسے ݙیوݨے ہن، کوئی اوکوں ماء بھیݨ دے مندے کڈھدے، کوئی نہ کیا آہدے، کوئی کیا آہدے۔ یار تہاکوں کیوں جیلس؟ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں محمد عدنان اور تساں ݙیہدے میݙا یوٹیوب چینل گلاب ٹی وی۔ میں امید کرنا اللہ دے کرم نال، اللہ دے فضل نال میں وی ٹھیک ہاں اور تساں وی ٹھیک ہوسو۔ تاں سب توں پہلے میرے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، کرینے ویڈیو سٹارٹ۔ دوستو، اڄ دی ویڈیو بڑی نہ سیریس ہے۔ تاں مسئلہ اے ہے سارے پاکستان دے اندر ٻہوں ہک ایندے وچ، کیونکہ ہک بندہ نہ کامیابی دے واسطے اپݨی محنت کریندے اور اوندے مخالف نہ پیدا تھی ویندے۔ اے اڄ دی ویڈیو ہے میݙی محمد شہزاد حکیم لوہا پاڑ عرف تحصیل شجاع آباد، ضلع ملتان، انہاں واسطے، کیونکہ انہاں نے اپݨی محنت کیتی ہے اور اللہ پاک ایں توں مزید نہ ترقی ݙیوے۔ اور کافی لوگ ہن، نہ مخالف ہن، نہ کوئی آہدن یار ایں فلاں، ایں سارے پیسے ݙیوݨے ہن، کوئی اوکوں ماء بھیݨ دے مندے کڈھدے، کوئی نہ کیا آہدے، کوئی کیا آہدے۔ یار تہاکوں کیوں جیلس نہ تھیندی ہے یار؟ خدا دا خوف کھاؤ، اوں اپݨی ہک محنت کیتی ہے یار۔ اوں محنت کیتی ہے شہزاد بھائی یار، تے تہاکوں ایہا محنت نہ تساں کرو۔ او کہیں the help کریندے، او کہیں نال تعاون کریندے۔ ہݨ اوندے، میں تاں کہیں نہیں ڳیا، میں صرف سوشل میڈیا تے اوندا واقف ہاں اور میں ویڈیو میں ݙیہدا اوندی، شہزاد بھائی دی، حکیم شہزاد لوہا پاڑ، نہ شجاع آباد دے۔ تاں میں انہاں دی ویڈیو ݙٹھی ہے، تاں نہ کافی لوگ جیڑھے نہ ڳن انہاں کول اور نہ دوائی گھدی نے تے پیسے نہ ہن، پیسے وی کہیں نہیں گھدے اور یا چائے وی پلائی اور کھاݨا وی کھوائے۔ تے نہ کافی جیڑھے دوست ہن، جیڑھے مخالف ہن، جیڑھے منافق ہن، اوندے خلاف نہ ویڈیو بݨائی، یار او شہزاد دی ماء بھیݨ دے بندے مندے کڈھدے نے، ڳالھیں وغیرہ ݙیندے نے۔ یار کیا فائدہ ملدے تہاکوں؟ ایندے وچ تہاکوں کوئی فائدہ ملے ول تاں ہے۔ اوں اپݨی نہ محنت کیتی ہے یار۔ اللہ پاک، میں دعا کرساں اللہ تعالیٰ کوں، اللہ تعالیٰ کول، اے اللہ اوکوں مزید نہ ترقی ݙے۔ اوندے منافقیں کوں، او منافق ایں توں زیادہ نہ سڑن اور جلن۔ شہزاد بھائی، اے میݙا پیغام ہے اور اے میݙی ویڈیو مہربانی کر تے شہزاد بھائی حکیم صاحب کول پہنچیسو۔ تو نہ شہزاد بھائی، ہمت نہیں ہارݨی۔ او کہنی سرائیکی اچ ہک مثال ہے، آہدن کتے لکے نہ دریا پریت نہ کہیں تھیندا۔ کیا کتے لکے نہ دریا پریت نہ کہیں تھیندا؟ اے سمجھ، نہ دریا چلدا رہندے، بھاویں جتی وی پلیت تھیوے، نہ پاݨی پیوے نہ کتا، او دریا چلدا رہندے۔ تاں نہ تساں اپݨی محنت کرو، اللہ پاک تہاکوں ایں توں مزید نہ ترقی ݙیوے، ایں توں مزید نہ ترقی ݙیوے۔ منافق اتنا سڑن اور نہ جلن، انہاں کوں برداشت نہ تھیوے۔ اور اللہ پاک کولوں میں دعا کریساں، جیڑھے منافق ہن، جیڑھے بخیل ہن، اللہ پاک انہاں کوں ہدایت ݙیوے، ہدایت ݙیوے۔ اور شہزاد بھائی، لو you تھی ڳیا۔ اے میں ویڈیو تہاݙے واسطے بݨائی خاص طور اور منافقاں واسطے۔ تاں انشاءاللہ ویڈیو اچھی لڳی، ویڈیو پوری واچ کریسو، میرے چینل کوں سبسکرائب کریسو۔ پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد۔ اپݨا خیال رکھݨے، جب تک کے لیے اللہ حافظ، مہربانی۔